سلام عرض میکنم به همه شما بیننده خوب میتد نیوز. علیرغم این که امروز روز خیلی شلوغی داشتم، دلم نمیاد که این خبر خوش به شما ندم. اول همه میخوام یه فیلمی براتون به نمایش بذارم، کار ترجمهش کار دوست خوبم کاوه طاهری عزیز هستش. این فیلم مصاحبه یکی از وکلای ترامپ هستش در مورد این دستگاه های شمارش آرا که من دیروز در موردش خیلی توضیح دادم، گفتم کاوه زیرنویس فارسی شو زحمت کشته انجام داده کاوه طاهری، اینو بذارم براتون که بتونیم بیشتر در جریان قرار بگیرید از زبان خود وکیل های ترامپ. اینو ببینیم. So let me get this straight. It's a real important point here. Dominion voting machines were in numerous states, numerous counties. There's some sort of software backdoor, not unlike most phones will have a backdoor, but this will actually calculate and tell the person accessing the backdoor what type of voting percentages and what type of numbers are needed to change the win for a certain party, for a certain candidate. Exactly. They can watch the voting real time. They run a computer algorithm on it as needed to either flip votes, take votes out, or alter the votes to make a candidate win. So that's different. Now you're, this is even different. I just really want to be very, very careful here and be very meticulous about this. One, it's one thing to be able to watch it and decide how much more input you need to change the number. But now you're saying there's an actual way to change the total, the vote tallies within the system? That's exactly right. That's a very, very big claim there. I mean, that would be voter fraud defined right there. What's the next step? It's massive criminal voter fraud writ large across at least 29 states. It could have been happening. Anytime a voting machine was connected to the internet, and we have evidence that many were, it was obviously happening. It's obvious from the algorithm and the statistics that our experts are tracking out for batches of votes and when the curves changed. And it's going to blow the mind of everyone in this country when we get it all together and can explain it with the affidavits and the experts that have come forward. All right. فکر کنم که تو این چند روز آینده مرتب آپدیت بشین و خبر جدیدتر دستتون برسه. همونطور که دست ما میرسه منم برای شما میذارم، دست شما برسه. اگه زحمتی نیست تو چنل من حتما سابسکرایب کنین که وقتی ویدیو جدیدی میدم براتون نوتیفیکیشن بیاد و بتونیم زودتر به ویدیوها برسیم. همچنین هم اگر که از ویدیوهای من خوشتون اومد ممنون میشم اگر اونو لایک بزنید و همچنین با دوستاتون در فضای مجازی به اشتراک بذارید. فیلم دیگه که میخوام بهتون نشون بدم در رابطه با صندوق های رأی مختلفی هستش که در نقاط مختلف ایالت های مختلف آمریکا تو سطل آشغال پیدا شده، رأی هایی که تعدادش کم نیست و جالبه بدونید که این رأی ها در اداره پست حتی مهر هم نشده. یعنی انگار وقتی که به اداره پست رفته قبل از اینکه بخوان تمرش رو مهر بزنن و حالا به حال مجاری ارسال رو براش مهیا کنن که بره و به حوزه های شمارش آرا برسه، در همونجا به سرقت رفته و تو سطل آشغال پیدا شده. اینا که باز کردن اکثرا رأی آقای ترامپ بوده که این اتفاق افتاده. این فیلم رو ببینین، من سعی میکنم رو فیلم باز یه سری توضیحات رو بهتون بدم. Concern over mail during this election season, this story may hit a nerve. Mail-in ballots that were until today just sitting in trash, along with a wedding announcement, a last will and testament, and other important documents. Channel 2 investigator Robert Arnold is solving the mystery tonight by tracking down how that mail got into that dumpster. Robert? Well, that's the $64,000 question. U.S. Postal inspectors are رأی‌های مختلفی که توی سطح‌های بزرگ آشغال که حالا داره می‌بینیم پشت موجی هم هستش پیدا شده. دوربین مداربسته ساختمون نتونسته چیز خیلی زیادی بگیره، نتونسته صورت افراد رو بگیره، ولی مشخص بوده کسایی هستن که از ماشیناشون این صندوق هایی که به حال نامه ها و غیره توش هسته شده در میارن و دور میزن داخل این
بسته های پستی غیر از رأی ها اسناد خیلی مهمی مثل اسناد سند ازدواج بوده، مثل وصیت نامه و غیره بوده که توی زباله ها پیدا شده. John Lester got everything out of the dumpster and into the complex's office while they waited for postal inspectors. All of it was opened and dumped. Here's a rundown of what was tossed in the trash. This here was Les' will and testament. به هر حال اینم به نوبه خودش میتونه یکی از مسائلی باشه که انتخابات آمریکا زیر سوال میبره. این همه به هر حال مجاری قانونی، این همه اجرا کننده های مختلف قانون از هر دو تا پارتی دموکرات و جمهوری خواه، پلیس، FBI، همه و همه در کنار هم، ولی در نهایت این اتفاق میفته و این رأی ها و اسناد مهم قبل از اینکه حتی مهر اداره پست روشون بخوره به دور انداخته میشه. None of this mail was stolen here. The Postal Service reports at least some of the mail was stolen from the drop-off boxes at the post office on West 19th, a good 12 miles away. گویا که از صندوق‌های جمع‌آوری نامه، همین صندوق‌های پستی که داخل خیابون هست و شما می‌تونید نامه‌هاتون رو تمر بزنید داخل اومدید، از اونجا به سرقت رفته. برخیش و برخیش هم گویا که اونجا از اونجا به اداره پست انتقال داده شده بوده و از اداره پست به سرقت رفته. Here's a better look at the car and the two men are clearly dumping the mail. US postal inspectors are leading this investigation including making sure those two ballots reach proper destination. این به حال اتفاقی هستش که دونه دونه داره پیدا میشه. مردم، تمام کسایی که فیلم و یا فیلمی دارن از این اتفاقات، از این تقلبات و یا اینکه خودشون شاهد عینی بودن، اینا رو ارسال کردن برای تیم حقوقی آقای ترامپ و اینها همه دستبندی شده، داره صحت سنجی میشه که کدومشون درسته کدومشون نادرسته و یک پرونده خیلی قطوری شده که فقط تیترهای اون 324 صفحه بودش که چند روز پیش یکی از وکلا آقای ترامپ در شبکه فاکس نیوز نشون داد. منتظر خبرهای بعدی باشید، خبرهای خیلی خیلی داغ در راه. باز هم میگم ممنون میشم اگه کانال من رو سابسکرایب کنید و ویدیو رو لایک کرده و با دوستاتون به اشتراک بذارید. تا ویدیوی دیگر بدید.